I love you لالي. مون کي هر حالت ۾ لالي گهرجي لالي. سيٺ ولو، لالي کي کڻڻ ڪا وڏي ڳالهه ناهي، پر دعا ڪيو اهو نڀاڳو لالو نه هجيس گڏ. هل ڙي بندوق تنهنجو ٺڪ آ. اڙي ڙي هن گاسليٽي مال لالو کان ڊڄو ٿا. لالو ڪو سان آ، ڪو پاڏو آ جو توهان کي ٿونا هڻندو، ٽڪر هڻندو. نه منشي، وڙهڻ جي ڳالهه نه آهي، وڙهي ته منهن ڏئي وينداسينس، پر ڀڄڻ جو ڏاڍو تکو آ، وٺ ئي نٿو ڏئي. مان ڪجهه به نٿو ٻڌڻ چاهيان، ان لاليء سان گڏ لالو هجي يا سڄو ڳوٺ گڏيل هجيس، مون کي هر حالت ۾ لالي کپي، کپي، کپي. اڙي جيڪڏهن توهان مري به پئو نه، پر هر حالت ۾ مون کي لالي کپي، کپي، کپي. هلڙي بندوق تنهنجو ٺڪ آ. بابل، جيڪڏهن هي مري ويو ته لالي ڪٿان ايندي؟ اڙي تون به مري وڃ، پر مون کي لالي کپي، لالي. مان به مري وڃان، هي به مري وڃن. بابل، جيڪڏهن هي بک جا ستايل مري ويا. هاڻي مون کي ڳالهه سمجهه ۾ آئي آ. معنيٰ لالي ڪوهه مري وئي آ. اتان ان کي اغوا ڪري کڻي اچڻو پوندو. ائين نه بابل؟ اڙي منشي مٺل، مون کي پوري پوري پڪ آ ته اها لالي پنهنجي گهر ۾ پريزنٽ هوندي. جيڪڏهن گهر ۾ پريزنٽ ناهي ته ڌنو ڌوٻيء جي گهر ۾ هوندي. جيڪڏهن اتي به نه هوندي نه ته پڪ سان انهي لالڙوء سان باغن جا سير ڪندي هوندي سير. پر مون کي هر حالت ۾ اها لالي کپي کپي کپي. صحيح صحيح بلڪل صحيح بابلا هاڻي هيئن ٿا ڪيون مان وڃان ٿو لالي کي ڳولڻ ڌنوء جي بنگلي تي ۽ هي وڃي باغن ۾ ڳولهيس ته متان لالو سان گڏ هجي ائين. ٺيڪ آ مٺل منشي ائين به صحيح آ. ائين به صحيح آ ته ٻيو کاري جيڏو واتو پٽيو بيٺو آهين وڃ نه. ريولو ڪنهن کي وڻي چاهي نه وڻي. وچان گرهه ضرور کڻي. ها ڀلا مون کي به وچان گرهه کڻڻ ڏيو نه. سبسڪرائب ڪيو اسان جو official YouTube channel Sindh T V H D drama ۽ وڌيڪ اپڊيٽ لاء بيل آئيڪان کي ڪلڪ ڪريو.